ರಿನೈಸನ್ಸ್. ಯೋದಾಸೆ ಲವ್ಸ್ ಚುಮುಂಗೆ ಡಿಯರ್ಜಿ ಆದವರು ಅವಮ್ಚಿ ಅಪಮಾನ ದಯೋ ನವಿಶ್ವಂತ ಯಾ ದುಬಾರಾ ಸ್ತರ್ಗ ಕೊಲಾವಲು ಕೇಸ್ತೆಮಾಲಿ ದಾ ದೋರ್ ಇಂಗ್ಲಿಷ್ ಹಿಸ್ಟ್ರಿಗೆ ಡಿರ್ ಜಿಯಾತ್ ಮಹಮ್ ದೇ ಹೋದ ಹಾಗೆ ವಜ ದಾದ ಚೇ ದಾ ಹಾಗ ದೋರ್ ದೇ ಕುಮ್ ಚೇ ದಿನ ಮಹ್ ಕೆ ಚಿ ಕುಮ್ ಡಾರ್ ಕೆ ಜಿ ಝೂ ಫರ್ಸುದ ನಿಜಾಮ್ ದ ಜನ್ ತೇರೋಲು ಫರ್ಸುದ ತರಿಕೆ ವೇ ದ ಹಾಗಿನ ಖಲ್ಕು ದ ಝಾನ್ ಖಲಾಸ್ ಕೋ ಔ ದ ಜನ್ ತೇರೋಲು ನವೆ ತರಿಕೆ ಔ ದ ರಿಖ್ತಿಯಾ ಥಕಲ್ ಔ ಮುಖ್ತಲಿಫ್ ಬಲ್ಕಿ ನವೆ ದುನಿಯಾ ಗಾನ್ ತಲಾಶ್ ಚಿಕಮ್ ದೇ ಹಾಗ ಶೋರೋ ಶೋ ದೇ ನಮಃ ಕಿ ದ ಇಲಮ್ ಬ ದುನಿಯಾ ಕೆ ಕೋ ಗುರು ನೋ ಯೋ ಜಮೂ ದೋ ಹರ್ ಸ ಪಜೇ ಬಲಾಡು ದ ದಿ ಆಗಾಸ್ ಪ ಯೂರಪ್ ಕೆ ಪಿಂಜಲ್ ಸಮ ಔ ಶಾಡ ಸಮ ಸದೇ ಕೆ ಶೋ ಔ ದಾಮ ತಕ್ಸೀಮೋ ಪ ದ್ರೀ ಸ್ಟೇಜಸ್ ಕೆ ಅವಲನ್ನಿ ಸ್ಟೇಜ್ ಕೆ ಮುನ್ಸರೇ ದ ಥಾಮಸ್ ಮೂರ್ ಚಿಕಮ್ ದೋರು ಫಿಫ್ಟೀನ್ ಸೆಂಚುರಿ ಕೆ ಕುಮ್ ಕೆ ಚಾಗ ಯುಥೂಪಿಯಾ ಅವು ನಿಕಲ ಔ ದ ಯೋ ಐಡಿಯಲ್ ಸೊಸೈಟಿ ಚಿಕಮ್ ದೇ ಹಾಗೆ ಬಗ್ಗೆ ಮೆನ್ಷನ್ ಕಳ ಹಾಗೆ ಬಗ್ಗೆ ಡಿಸ್ಕಸ್ ಕಳ ದಲಿಕಲೆ ಶಿವೆ ದ ಡೈಲಾಗ್ ಪ ಶಕಲ್ ಕ್ಯೋ ಥಾಮಸ್ ಮೂರ್ ಹಾಗ ಇನ್ಸಾನು ಚಾಚಿ ಅಕ್ಬಲ್ ದ ಹೆನ್ರಿ ಎಟ್ ದ ವಜೆ ದ ಹಾಗ ಚಿಕಮ್ ಆಗ ಮಜಬಿ ಒಪಿನಿಯನ್ಸು ರಾಯ ವಾ ದಾಗ ಚಿಕಮ್ ವ್ಯೂಸು ದಾಗೆ ಸರಿ ಅಖ್ತಿಲಾಫ್ ಓ ದಾಗಿ ದ ವಜೆ ಹಾಗ ಜೀಲ್ ದ ಹಮ್ಮ ಚೋಲೆ ಶೋ ಥಾಮಸ್ ಮೂರ್ ದ ಇರಸ್ಮಸ್ ಕುಮ್ಚಿ ಓ ಡಚ್ ರೈಟರು ದ ಹಾಗ ಮಲ್ಗರೆ ಓ ಇರಸ್ಮಸ್ ಹಾಗ ಇನ್ಸಾನು ಚಾಚಿ ವೇಲ್ಯೂ ಚಿ ದ ಸೆಂಟರ್ ಆಫ್ ದ universe or of the world is man. The humanistic approach chikamo da pesh kare o mung throughout chikam the renaissance suguru no mung ta da spirit chikam de Erasmus ta da vena jawa da mung ta patol work sige milavi ki season a change shu pade ki mung sare chikam scientific chikam discovery zoo hagi hum da khalko views chikum change closing galileo copernicus chachi hava idea totally change kla chera in da gachi de duniya chikum da no da the universe center de au nuar chikum de da din ke cha pirata vi ki tul china nuar center de au duniya de din ta vi ki pakam bawa jabani chi ದಾಗ ತೋರ್ ಚಿಕಮ್ ಪ್ರೀಸ್ಟ್ಸು ದ್ವಿತ ಜರ್ಜಿಯತ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ಸ್ ಒಲೆ ಚೆ ಚಿಕಮ್ ಪ್ರೀಸ್ಟ್ಸು ಯಾ ಚಿಕಮ್ ಚರ್ಚು ದಾಗ ಹೋಲ್ಡ್ ಓಬಾರ್ ಸ ಬಾಂಧಿ ಈವನ್ ಚೆ ಪಕ್ಳ ಬಾನೆ ಬ ಲರ್ನಿಂಗ್ ಬಾನೆ ಹಮ್ ದಾಗಿ ಹೋಲ್ಡ್ ಓ ಬಲ್ ಸೋಪ್ ಚಿಕಮ್ ದೇನು ಆಗ ಬೇ ಲೈಫ್ ನ ಕನ್ಸಿಡರ್ ಕೆ ದಲ್ ಚೇರ ದೇ ಸುಸ್ತಿ ಯಾ ದೇ ದ ಇಲ್ಮಿ ಬಹಸು ಕಿ ಸಿಝುನ ಶೋರೋ ಶು ಕ್ಯೂರಿಯಾಸಿಟಿ ಶೋರೋ ಶುಲ ಹ್ಯೂಮನಿಸಮ್ ಚೋ ಹಾಗ ಟೋಲ್ ಸಿಸ್ಟಮ್ ಬದಲ್ ಕೋ ಔ ಮೇನ್ ರೋಲ್ ಚಿಕಮ್ ದೇ ಹಾಗೆ ಇನ್ಸಾನ್ ಲವರ್ ಕೋ ಚಿಲ್ಲ ಜಿಮಿ ದಾದೆ ಔ ಇನ್ಸಾನ್ ದಗೆ ಮೂವ್ಮೆಂಟ್ ಪೋಜಬಾನಿ ದಗೆ ಸ್ಪಿರಿಟ್ ಪೋಜಬಾನಿ ದೋ ಝಾನ್ ದ ಜ್ವಂತಿ ರೋಲು ನವಿ ಲಾರಿ ಕತಲ್ ಶೋರೋ ಕಳು ಅಮೇರಿಕಾ ಡಿಸ್ಕವರ್ ಶುಲ ಪ 1492 ಕೆ ದಾಸಿ ಚಿಕಮ್ ಮರ್ಚೆಂಟ್ ಕ್ಲಾಸ್ ಓ ಹಾಗರ ಅಲ್ವಿ ಶೋ ಓಲೆ ಚೆ ಬಿಸ್ನೆಸ್ ಶೋರೋ ಶೋ ದ ನ್ಯೂ ಲ್ಯಾಂಡ್ಸ್ ನ ನ್ಯೂ ಚಿಕಮ್ ದ ಹಾಗಿ ಗುಡ್ಸ್ ಹಾಗ ಬರಾತ್ಲಲ್ ಮಾರ್ ಔ ದ ಅಸಲ್ ಸರ್ ಶೋ ದ ರೋಮ್ ಓಲೆ ಚೆ ಹಲ್ತದ ಪ ದ ಇಟ್ಲಿ ಓ ಹಲ್ತದ ಪ 13th ಸೆಂಚುರಿ ಕಿ ಬಲ್ಕಿ ಮಿಡ್ 13th ಕಿ ದ ಶೋರೋ ಶೋ ಫ್ಲರೆನ್ಸ್ ಚಿಕಮ್ ಓನ್ ಹಾಗ ಡೇರ ತರಕ್ಕಿ ಕಡೆ ಹೋ ಅಲ್ಲಿ ತಬ್ಬ ಬಾಬಾ ಇದು ಹಬ್ ಓ ದ ಬಿಸ್ನೆಸ್ ಚಿಕಮ್ ದೇ ನೋ ರಿನೈಸನ್ಸ್ ದ ಸ್ಪಿರಿಟ್ ಶೋ ದ ದೇಹ ನೋ ಯೂರೋಪ್ ಚಿಕಮೋ ನಾರ್ತ್ ಚಿಕಮೋ ವೆಸ್ಟ್ ಸೈಡ್ ಚಿಕಮೋ ಹಾಗೆ ತ ಹಮ್ ರಾಹೋ ಶೋ ಔ ಹೋ ಅಸಲ್ ಚಿಕಮ್ ಹೈ ಪಾಯಿಂಟ್ ಹೋ ನಾ ಹಾಗೆ ತದ ಪ 15th ಸೆಂಚುರಿ ಕಿ ಓರಸೇದು ಖಾಸ್ ಕರ್ ಚಿಕಲ ಪ ಜರ್ಮನಿ ಕೆ ಪ ಚೈನಾ ಕೆ ಮಕ್ಕಿ ಶೋರೋ ಶೋ ದ ಪೇಪರ್ ಚಿಕಮ್ ಜೋಡೋಲು ಹೋ ಪ ಜರ್ಮನಿ ಕೆ ಚಿಕಮ್ ದೇನು ಚೇದ ಪ್ರಿಂಟಿಂಗ್ ದ ಕಾರ್ ಶೋರೋ ಕೋ ಗಟನ್ ಪ್ರೊಡಕ್ಟ್ ಚಿಕಮ್ ದೇ ಸ್ಟಾರ್ಟ್ ಕೋ ದ ಆಗಿ ಸರ ಆಮ್ ಇನ್ಸಾನ್ ದ ಹೋಮ್ ಚಿಕಮ್ ದೇನು ದಾದ ಲೀಗಲಿ ಸುನ್ನ ಕಿತಾಬುನು ಪ ಶಕಲ್ ಕೆ ಮಿಲಾವೇದಲ್ಲಿ ಶೋರೋ ಶೋ ಇಂಗ್ಲೆಂಡ್ ತಬ್ಯಾ ರೂಸ್ ತರಾರು ದ ಕ್ಯಾಕ್ಸ್ಟನ್ ಚಿಕಮ್ ದ ಆಗ ಪ ಥ್ರೂ ಬಾನಿ
انگلینڈ کی کلچ ہنری ایٹ جو دا چرچ سرا خپل ټول واسطی یا رشتی چی کم وی آغا کھٹ کڑلی او اعلان او کو چیر بادشاہ چی کم دینو آغا با ټول نزنیز دی انسانی ڈیوائن پاور تا او ټول اختیار با دا دسر بی نو دا چرچ سرا اغدا ختم کو خو دا دی اصل چی کم کامیابی وا با دا غکی با انگلینڈ کی آغا دا آغا دا لور دا ایکسیشن سر رالا کلچی آغا کوئین شولا الیزابت فرسٹ چکم ہوا یا ون چکم ہوا دا میری نپس چکم دے پر 1557 کی آئی تھنک نو دا حاغی نا دا انگلینڈ چکم دا دا رینائسنس دا صحیح پیریڈ ہو یعنی پسکے چاہیے ڈیرا ترقی ہو شولا آغا شروع شو نو اولنی پیریڈ اولنی پیریڈ ختم شو پا دویم پیریڈ کی مونگ چسنگ ہوئی چی اصل دا غر آغلی ہو کامیابیان راغلی وی اولنی خدا وا چی دغه چی وا کوین الیزابت ډیر شارپ مائنډډ وا هغه ډیر په خطرې کې سره چې کوم دینو د چرچ سره هم په تعلق کو ساتلو او دین علاوه عوام چې کوم یا خلک چې کوم نه هغه هم په کنټرول کې وساتل سپین سره دوی روایت دښمنی وا دی شکست ورکو د هغه مشهور چې کوم فلیٹ ہو ارماڈا پر حکومت چی آئے گی آگے تو چکل ردی شکست شو نو دا سمندری چی سمرا دغه لارے وی پاگی بانے دا دوی دغه جوڑ شو ہوڑ شو لاغی بوجھ دوی دا چکم ڈسکوریز ہوا شو روکڑ نیو لینڈس چکم دی نو آگے قبضہ کول شو روکڑ ڈسکور کول شو روکڑ او انگلینڈ پر دی دور کی صرف دغی صرف دغه خاص ایریا نه بلکې د ټوله دنیا سنټر چې کوم دینو سموټ جوړ شو ولې دلته چې کوم دینو فریډم اف تھاٹ او فریډم اف سپیچ رالو خلقو ته اختیار او جاغي چې کوم دینو د پاور چې کوم دی کین کول کوشش وکي مرجن کلاس بر رالو ځکه چې د بزنس موقع ډېر زیات دي او دا مونږ ته د دې په آرټ کې د دې په لټریچر کې داسې ځونه ښکار دي که تاسو د مارلو ډاکټر فاوسټس کتلی وي نو هغه د پاور کین کولو چې کوم دی نو یو ریپرزنټیشن دی بل کومونګو ګورو نو په میډل ایجز کې چې کوم دی نو فوکس ټول په افټر لایف باندې یعنی ورپسې چې کوم ژوند دی د هغې پر باندې خو د هیومنیزم دا اپروچ یو نو د دې مین فوکس کو په آرټ کې وو کو په آرکیټیکچر کې وو په هر څه کې وو اکنامک چکم دغه دی هغه کی وګورو په پالیټکس کی وګورو نو مین فوکس په دې باندې او چې دلته چکم ژوند دی هغه به څنګه خکې او دا سپیرټ مونږ ته تھرو آؤٹ چکم دغه دور چکم سمره رائټینګز دی په هغه کې مونږ ته ملاوی چې هلته به چکم دی نو د پاور دغه وی د ښه ژوند تیرولو چکم دی یو کوشش به وی پکې د بیوټي دغه به وی پکې د فریډم چکم دی د ازادۍ چکم دی نو سپیرټ به وی پکې او خو ورکس چکم دی پروڈیوس شو دی دا بارا لکا منسری میکاویلی چکم دی نو آغا دا پرنس ویلی گو چاچی دا پخوانی چکم رائٹرزو دا رومن چکم دا غدی راغی آغا نالج دا غی آغا وزڈم چکم دی نو آغا سٹڈی کڑیو او لاغی پا دا ناظر کی پا نن دور کی مطلب پا آغا موجود دور کی دا مخ کتلو لاری چکم دی نو خلقو دا خودلے میکاویلی پشان بیکن رالو آغا چکم دی نو پا سائنٹیفک طریقہ بانی چکم دی نو د ڈسکوریز چکم دی انسان لاغا چکم طریقی دی دی جو ناغا انڈرسٹینڈ کول بیا داغا ریلیشن دا نور انسانانو سرا دین علاوہ داغا ریلیشن چکم دی دی یونیورس سرا پا دی که چکم نور اوبجیکٹس دی داغی دا انڈرسٹینڈ کولو دا پارا دا سی یو سائنٹیفک چکم دی نو ریولوشن ہوم سٹارٹ شو چرته چې هغه فرسوده چې کوم ایدیاز وو هغه چیلنج کول شروع شو او خپل یونیورس ان ریلیشن ٹو هیومنز چې کوم دی نو هغه انڈرسٹینڈ کول شروع شو دا سپیرټ چې کوم دی دا یو قسمه د ریولټ سپیرټ وو یو بغاوت وو او دا به تھرو آؤٹ تاسو ته چې کوم دی نو د دې طور په کوم ورکس چې کوم دی بای کې ملاویږي کوم فرس کې تاسو د دور چې کوم د ټول نه فیمس ژانر وو چې کوم تھیټر او ډراما وو کوم کې چې موږ سره لٹری جائنٹس دی داسې خلق دی چې هغه د اوس چې
چاغه د اوس پورې رول کوي لګیا دی او سرپاس شوی نه دی شکسپیر او مارلو ٹھیک دے تاسو نور خخر رائٹرز نو هغه ورکس کو تاسو وګورئ او تاسو ته به دا تیمز الته چې کوم دی ډیر زیات ملاویږي د فریډم بل د یو انسان د بل انسان سره ریلیشن چې کوم لوف دی بیوټی دا ڈسکوریز دی ٹھیک ده دا آئیڈیاز چې کوم دي نو دا به هلته تاسو ته ملاویږي نو دلته چې کوم د فرسوده چې کوم نظام و د هغې نه خلکو ځان راوویستلو تیاره چې کوم خورا وه واپس چې کوم کلاسیک رایټرز وو یا کلاسیک چې کوم د لرننګ میتھڈز وو هغه دوباره راواغستې شولو او د ژوند انډرسټینډ کولو په ژوند د پوهېدو د دلته د ژوند د حالت د بهتر کولو یو کوشش چې کوم دی نو هغه سټارټ شو کوم چې ټول یورپ چې کوم دی نو ورسره د صرف د یورپ نه بلکې ټول دنیا چې کوم دی نو هغه ټرانسفارم کړله او دا یو نوی سپیرټ چې کوم دی.